واهه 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 جي نظارو آ سائين هوا هي گهر بر نوان ٺهن ٿا زبردست ٻه ٽي ڏينهن ٿيا آهن صفا اصل مزو ٿو اچي هتي ايندا آهيون شام جو ٽائيم نه ائين بس ماحول ائين صفا يخ ٿڌو لڳو پيو هوندو آ الله جو قسم آ برساتي موسم لڳي پئي آ سمجهي صفا جهڙ بڙ نواب لڳو پيو آ اهڙو. ڀائيجان السلام عليڪم. وعليڪم السلام سائين ڪير هو؟ اٿي بيهو. ويٺا هون نه ڀاء ڇو اٿي بيهون. مان ويهان ٿو. ويهو ته ويهو اسان پنهنجي حال وال ۾ ويٺا هون ڪم ڪار ۾. ڀائيجان توهان ڪير هو ائين بس اچي ويٺو هان. ڪير ٿيندا توهان؟ ويٺا هوا تي بابا هتي هوا هلندي پئي آ موسم صفا ڀلو لڳو پيو آ. گهڻو ڳالهائڻ جي عادت ناهي ٿيندا ڪير هو؟ تون ڪير آهين ايترو ڪاوڙ ۾ ڳالهائين ٿو؟ ڪالوني جو مالڪ آن، هي بنگلا تنهنجا ٺهيل آهن، زمين تنهنجي آهي، پارڪ تنهنجي آهي، اسان ويٺا آهيون هوا تي بابا ڇو؟ مٿو خراب ٿيو اٿئي يار. يارهون ڏينهن آ توکي هتي ڏسان ٿو، هي سامهون گهر آهن، بنگلا آهن، هتي اچي ويهي رهين ٿو، تنهنجو ڪهڙو ڪم آ؟ بابا هوا کائڻ ايندا آهيون نه، اسان جي مرضي آ، آزاد ملڪ ۾ رهون ٿا، پاڪستان ۾ آزاد ماحول آ. توهان جو ڪهڙو ڪم آ هتي؟ بابا اسان آيا آهيون هتي هوا کائڻ، تون ڪو هتون جو منسٽر آن، تون ڪو هتون جو مالڪ آن ملڪ جو، ڇا چڪر آ بس اچ ائين ڪاوڙ ۾ ڳالهائين ٿو ڄڻ چئو ته بس ملڪ سڄو تنهنجو آ. اسان آيا آهيون هوا کايون ٿا ماحول ڀلو لڳو پيو آهي موسم آ تون به انجواء پنهنجي ڪر اسان ڇت کي به تي انجواء ڪرڻ ڏي نه بابا. پنهنجي ڇت تي هوا وڃي کاء نه. ڇو؟ هتي هوا ضرورت ناهي هتي گهر آهن. گهر آهن ته پوء اسان به فيملي ٻچن وارا آهيون نه با ائين ناهي نه. ڇو ائين ڀلا تون ائين ڳالهائين ٿو اڙو آڳ ڪهڙي بلا آهين تون ڇا آهين منسٽر آن ڪو چور آن اڙي مانجي عادت ناهي تعارف ڪرائڻ جي مانجي عادت ڪونهي تعارف ڪرائيندم به پاڻ پاڻ ڀڄي ويندين ڪال ڪري ڪهڙي شيء ڪال ڪري پنهنجي مائٽن کي گهرائي وٺ 15 15 ڄڻن کي گهرا 15 ڄڻن کي جيڪي ٿي 20 25 ڄڻن کي سڀن کي گهرا اڙي تون آهين ڪهڙي بلا ايترا وڏا ڌمڪيون ڏين ٿو ڳالهه پنڌ مائٽ گهرايان هيئن ڪيان هون ڪيان تون آهين ڪهڙي شيء. کڻڻ مان ڪون کڻندو مائين قبرستان جا پئسا وٺن ٿا هاڻي. عجيب ماڻهو آ يار سمجهه ناهي اسان پاڻ هتي هوا کائڻ آيا آهيون الائي پارڪن جي آ الائي ملڪ پنهنجو اٿس خبر ناهي. گهڻو توکي سمجهايو آ هاڻي سمجهائڻ جي عادت ڪونهي. بابا هاڻي ڳالهه اها آهي وڌارو نه ڳالهاء اسان سان صحيح آ اسان پاڻ به ڏنگا ماڻهو آهيون سمجهي. سو هاڻي جيئن تون هاڻي تنهنجي مرضي وڌيڪ. هاڻي اڄ توکي مان سمجهايان ٿو. تون آهين ڪير ٻڌاء اهو مون کي سمجهاء. مان توکي تعارف ڪرايان ٿو پنهنجو تعارف ڪرائڻ کان پهرين مان توکي ٻه ٽي سمجهائي وٺان توکي مان چوان ٿو اڄ آيو آهيان هاڻي هاڻي اٿي ڪري هاڻي وڃ هليو ڀلي ڳالهه ٿي. ايندم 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 ڇا ڪرڻو اٿئي جو ڪرڻ اٿئي وڃ گهراء جيڪي ماڻهو اٿي گهراء. اڙي ڀينريون پنهنجي لاء دعا گهرنديون آهن ته اسان جو ڀاء ڪو صحيح سلامت پيدا ٿيو آ ڇو پنهنجي ڪڍ پيو آن. تون آهين ڪهڙي بلا ايترو ڳالهائين ٿو. پيٽرول سنڌي. ها پيٽرول سنڌي تون آن. بابا اسان نالو ٻڌو هوسي بس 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 اسان نالو ٻڌو هوسي سائين. توکي مان اي ٻانهن ٻڌيون سي بس. چيوم توکي سمجهايم. بابا بس بس سائين اسان بس وڃون ٿا وڃون ٿا وڃون ٿا. هي بابا پيٽرول سنڌي مذاق آ. ته ناظرين توهان کي مان اهو ئي سمجهايان ٿو ته پنهنجي گهر جو پنهنجي روڊن جو پنهنجي رستن جو پنهنجي علائقي جو خيال رکندا ڪرو اهڙا ماڻهو اچي ويا آهن حالانڪه جي ڪالوني نه آهي هن جو ايريو نه آهي اچي هتي ويٺو آهي.